كىچىك دوستلار، سىلەر تۇنجى قەدەمدە ئا ھەرپىنىڭ ھەر قايسى شەكىللىرى بىلەن تونۇشۇش ئالدىدا تۇرۇۋاتىسىلەر. ئەمىسە ئۇلار تونۇشلۇق بەرسە قانداق؟ باش ئا. يالغۇز ئا. ئاياغ ئا. ئۇلانما ئا. ئەمدى قىزىقارلىق مىساللار بىلەن ئۇلارنىڭ سۆزلەردىكى ئورنىنى كۆرۈپ باقامدۇق؟ ئاپام ئايغا ئوخشايدۇ، ئاي ئۆگزەمدە توختايدۇ. ئۆردەك ئارا كۆتۈرۈپ، ئىشتىن ياندى. ھېرىپ كەتكەچ بىر ھازا يىغلىۋالدى. شار، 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 شار ئۇچىدۇ، ئېتىلمىغۇچە يەرگە چۈشمەيدۇ. ئابلىكىمنىڭ ئۈنئالغۇسى ناخشا ئېيتىدۇ، ئاپئاق توشقان خاپا بولۇپ يىراق كېتىدۇ. باغۋەن ۋە ئۇنىڭ ئوغلى. يېقىنقى زامانلاردا بىر باغۋەن بوۋاي ئۆتكەن ئىكەن. بوۋاينىڭ بىر ئوغلى بولۇپ، ئىككىسى ناھايىتى ئىجىل-ئىناق ياشايدىكەن. بالا مەكتەپتە ئوقۇيدىكەن. بوۋاي بولسا ئېتىز-ئېرىق ئىشلىرىنى قىلىپ ھارمايدىكەن. بىر كۈنى بالا مەكتەپتىن قايتىپ كېلىپ ھويلىسىغا كىرسە، دادىسى ئاتنى يېتىلەپ چىقىۋاتقۇدەك. دادا، نەگە بارىسەن؟ دەپتۇ بالا. ئاقتاشتىكى باغقا، دەپ جاۋاب بېرىپتۇ بوۋاي. مەنمۇ بارىمەن! دەپتۇ بالا. بالام، ئۇ يەر بەك يىراق، قىلىدىغان ئىشلار كۆپ، زېرىكىپ قالارسەنمىكىن؟ دەپتۇ بوۋاي كۆيۈمچانلىق بىلەن. ئۈنئالغۇنى ئېلىۋالسام زېرىكمەيمەن. دەپتۇ بالا ئەركىلەپ. ئۇنداقتا چاققان بول، دەپتۇ بوۋاي بالىسىغا مەسلىگە كېلىپ. بالا ھاپىلا-شاپىلا ئۆيگە كىرىپ، ئۈنئالغۇسىنى ئېلىپ چىقىپتۇ. ئۇلار ئاتنى بولۇشىغا چاپتۇرۇپ، باغقا تېزلا يېتىپ كەپتۇ. ئىككىيلەن مېۋىلەرنى ئۈزۈشكە باشلاپتۇ. ئۈزۈپتۇ، ئۈزۈپتۇ، ئۈزۈپ ھارماپتۇ. ئۇلارنىڭ غەيرىتىگە ئاپىرىن ئوقۇپ، تۇرنىلار كۆپكۆك ئاسماندا لەرزان قانات قېقىشىپتۇ. ئۈنئالغۇ بالىغا مەدەت بېرىپ، ناخشا ئوقۇپتۇ. ئۇلار ئىشلەۋېرىپ، كەچ كىرگەننىمۇ سەزمەي قاپتۇ. مېۋىلەر ئۈزۈلۈپ تۈگەپتۇ. ئاتا-بالا خۇشال-خۇرام ھالدا ئالما، ئانار، ئامۇتلىرىنى جايلاشتۇرۇپ بولۇپ، ئۆيىگە قاراپ يول ئاپتۇ. بالا يولدا كېلىۋېتىپ دادىسىدىن سوراپتۇ. دادا، بىز نېمىشقا شۇنچە قاتتىق ئىشلىسەكمۇ ھارغىنلىق ھېس قىلمايمىز؟ بۇنى سوراپ ياخشى قىلدىڭ، ئوغلۇم، دەپتۇ بوۋاي بىر نەرسىنى ئويلىغان قىياپەتتە. كونىلاردا «بەخت كېلىدۇ نەدىن، پېشانەڭدىكى تەردىن» دېگەن گەپ بار. ھۇرۇن ئادەم ئاسانلا ھېرىپ قالىدۇ، شۇڭلاشقا ئۇلارنىڭ ئېرىشىدىغان نەرسىسىمۇ ئاز بولىدۇ. قانچە كۆپ تىرىشساق، شۇنچە كۆپ بەختكە ۋە نەتىجىگە ئېرىشەلەيمىز. بۇ خۇددى مەكتەپتە تىرىشىپ ئوقۇساڭ، كۈنسېرى بىلىملىك بولۇپ، كەلگۈسىدە كاتتا ئادەمگە ئايلىنالايدىغانلىقىڭغا ئوخشايدۇ. دادا، كاتتا دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ كاتتا دېگەن ئاستىمىزدىكى ئاتتەك چاپقۇر، كۆكتىكى قۇياشتەك نۇرلۇق، تۇرنىلاردەك كۆكتە پەرۋاز قىلالايدىغان دېگەن گەپ، دەپتۇ بوۋاي. ۋاي، مەن كاتتا ئادەم بولىمەن، مەن كاتتا ئادەم بولىمەن! دەپتۇ بالا قىن-قىنىغا پاتماي. شۇنداق قىلىپ، ئۇلار خۇشال-خۇرام ھالدا ئۆيىگە قايتىپ كەپتۇ.